سنة مسحدن بركي بتعلو وانا حرن ملالو أبزقوا أهلا إشمت مزمزة نتم كل سنة دوما مسكرزة زمانة مسافتي مننا بعرف ماما زمانة سندري لا تعصر قاما زمن يهودا بالتأبيد نقوليا درباب وانجف ومسلم خياري سمعت وهاي سنة تسحدن بركي بتعلو وانا حرن بركي بتعلو وانا حرن قدي حلفان قزي مرن بركي بتعلو وانا حرن سلام زغبركم تخاتل تيمان إنفو ميديا كما يتوعلو نلوم قدم على 23 ورحا مشتغل تشان 26 كم تلمود زتفلالي وانويان حدس ارتزعباتات زيناتات حيزلكم متقلخو مكتالكم يعدم كبرات تخاتلتي نزا چانلنا نمعباي حدست زخونكم سابسكرايب كبرو توم زغبركم كا شير لايك كومنت مقباراي تحمقون دابلكو نابتي نحج مدبات كسقركم قدمي ناب مدباتي محلافي كبرات تخاتلتي حانتي اقداسيت حبريت علاتني حانتي زتقفقت حابتنا دهايان مركاب بيت سبا زت السعب ملقت محلالي فمالو دهاي ملقت تسفى مريم حابتنا مالتي السلام نعاهم يكون حوات زي اب تحت تريواز اللهم حابتنا ملقت تسفى مريم تبهال عدا زبادبو نو زبادك امحاره كوينو اب ليبيا اب كتما ترابلس كتقمت دحر مصنعها ناب ايطالي بحر كتسجر كتبل بعلت 22 ورحت شعت 2024 بمجدي طويله زفلت سمسار دحر مبقاسا كسابلومي دهايا كنركب ايكالنا سلازي احوات ولدي اب كبيت انقت سلازلو بزعبا ملئت تفلطو وي رئيا زبل سب انتلكم كوينو بتحتنا خط تحبابرونا نلابو يبل سما ملئت تصفى مريم تبهال عدا زوبادوب عدي دامبا استفقاتلو بحري ناي ليبيا مالتي علت طفقاتلو دما علت 22 ورحت شعات 24 سم سمساري طويله زبال منالبات او نزنبركم سبات اندحر لكم ببحر زاتكم مالتي زغونه حبريتا مزلوكم بز قصر تليفون زي ترخبونا تدخلوا يخم نتقبروا لنا متحبار اقدمنا نمسكن تليفون قطري 0041 78 23 10 71 بقدامنت زقرب لكم كبرى تخاتلتي ابزي زحالفه كلتا معلتي لو معنتون زوعلو نخبابيدان هاجرنا زملكتو حدشتي زبالو معباليتات كببلكم كفتني تقداميتي منغس ኢትዮጵያ زقرب طرعان بفلاي دما اب لعل ግብጽን ኤርትራ نقريبو ዘሎ حدش كسي مالتي حجي منغس ኢትዮጵያ مالتي ኢትዮጵያ ግብጽ ምስ ጉጅለ ህግደፍ ድሕሪ ዝተኻተበቶ ስምምዕ መጓዓዝያ ባሕሪ مالتي اب ቀይ ባሕሪ ቀጣው አፍ ደገ ባሕሪ ንምርካብ ዝግበር ዘሎ ሰላማዊ ጻዕርታት ኢትዮጵያ ንምትዕነቃፍ ንምዝራግን ብሩኡይ ትንቀሳቀሳላ خبل ከሲሱሎ ኢትዮጵያ وهاب قال منيستر قدات وصاء إثيوبيا أمباسادر نبيات كيتاچو بحاموس 21 غنبوت 2026 أبزهابتو غازيت أو مجلسي اتي كاب كايرو وصاء وديت نتي إثيوبيا بسلاماو مجدي أفدق بحر نمركاب زلو وادليت نمعنقافن أقلبو نمسراق نزعل بمخانو زخصص خوينو بوليسات ግብጺ ነቲ ኣብ ቀርነ አፍሪቃ ዘሎ ምርግጋእ ንምዝራግ ዝዓለመ ታሪኻዊ ድሕረ ባይታ ከም ዘለዎውን ወሲኻ ገሊጽ ኣላ ማለት እዩ ኢትዮጵያ ናብ ባሕሪ ንምብጻሕ ዲፕሎማሲያዊ ጻዕርታት ኣብ ተካይዱ ዘላ እዋን ግብጺ ወጥሪ ክትፈጥር ምጽናሓ ልሙድ ተርእዮ ምዃኑ ዝገለጸት ወሃብ ቃል ይኹን እምበር ሰላማዊ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ንድሕሪት ዘይምለስ ንጹር ሓሳብ ምዃኑ ኣብ መንጎ ጉጅለ እግደፍን ግብጽን ሰገረ ስምዕ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብጺ በድር ዓብደል ዓጢን ሚኒስትሪ መጓዓዝያ ካሚል አልዋዚርን ኣብ አስመራ ዑደት ኣብ ዝገበርሉ እዋን ምስኩል ቀመላኽ ኢሳያስ አወርቂ ምርኻብ ዝተፈረመ ኮይኑ እቲ ወደባት ግብጽን ኤርትራን ብቀይሕ ባሕሪ ንምርካብ ዓሊሙ ዝተገበረ ስምዕ መጓዓዝያ ባሕሪ ድሌታት ኢትዮጵያ ንምጉዕጻ ዝተገበረ ስምዕ ምዃኑ እዩ ዝኸስስ ግብጻዊ ሚኒስትር ዓብደል ዓጢ ኣብ ናይ አስመራ መገሽኡ ጸጥታን ምሕደራን ቀይሕ ባሕሪ ኣብ ገማግም እቲ ባሕሪ ንዘለዋ ሃገራት ጥራሕ ዝምልከት ፍሉይ ሓላፍነት ክኸውን ከም ዘለዎ ዝገለጸ ኮይኑ ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ዘይርከባ ሃገራት ምስ ቀይሕ ባሕሪ ኣብ ዝተኣሳሰር ዝኾነ ይኹን ስምምዓት ናይ ምእታው መሰል ከም ዘይብለን ብምጥቃስ ናብ ኢትዮጵያ ዝቐንዐ ቀጥታዊ መልእኽቱ ኣመሓላሊፉ እዩ ዝብል ሕጂ ኽብራት ተኸታተልቲ እዚ ናይ ኢትዮጵያ ዘቕረበቶ ክሲ እዩ ብሓሙስ ማለት እዩ
كمون عبيت معكنا زينا بوزعات معكنا زينا العربية زينا قالوتن لما عنتون بستفلا لي مجد أو تيوم اللوتنا إثيوبيا زقربوا تخصتات بزحي معكنا زينا زقرب زلوا مالتي زنتاي مالتي تابز حلف أوان زبلنا إيرترا زفرموا تسمم عبز ساعات زي ولا حنت مس إيرترا تقمن نجيبس أنت تقمن ولا حنت زت أساسر نجاري يقولون كم سري وزلهم حدا نايك أرنا أفريقيا تنتان بوليتيكا زخونة باتريك هاينش زبهالون Ethiopia accused Egypt of attempting to obstruct its efforts to secure access to the sea or to the Red Sea. زبل ab news Arabs بحال عبي مع كان زينا وصي زلو نوعو article نوعو post بمقبارون أبزي حدش حبريتا أو تصيلو مالت إثيوبيا زغربت تخصي كالون كاميرون هودسون زبهالا زغربا غزي ببزح بفلاي بزعبا زنا إيرتران أمريكان زغبر زلو زمدناتات قدمتهم تنتنتي نايت خبابي حبريتاتات بموصا أب معكنا زينا بدقفت هكدا فنقلن كبيد قلس زغبر زلو حدا أمريكاوي غازيتنيا ديو قال يمسلني ببزحي زيوم هكدا زتقعو زلو سومن زي نسون انتاي زبل زلو Ethiopia now calling out Egypt's attempt to encircle and pressure at this escalation in the Horn is continuing. حجي بقى ግብጽ ትገብሮ ዘላ ነገር ንጹር ነገሪ ወላ ሓንቲ ምስ ቁጠባ ኤርትራ ምምሕያሽ ምን ኤርትራ ረብሓን ምምጻእ ንግብጽ ረብሓን ምምጻእ ዝኾነ ምትእሳር ይብሉን ምክንያቱ ሕሰቡ ኣብ ቀይሕ ባሕርስ ኤርትራን ግብጽንሲ ናይ ወደብ ትራንስፖርትን ናይ ባሕሪ ማሪታይም ሴኩሪቲን ተሰማሚዕን ክበሃል ከሎሲ እንታይ ማለት እዩ ካልእ ዝቕርበልኩም ድማ ክቡራት ተኸታተልቲ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ናይ ኢትዮጵያ ናይ መከላከያ ናይ ኢትዮጵያ ማለት እዩ لو عنتي أب حدا إنترفيو ناي إثيوبيا تلفزيون زغبرو قال محتت بزعبة صمدو تزاريب له ازي ناي يمكلاكيا يوچ غنينتنا وتادراو تبر دايركتورز بحال مالتي ميجر جنرال تشم جمجوز بحال انت إلو زلهم صمدو قجتنات مالت سويلكا عبدانيا ناي صمدو يزبل حجي زي جنرال زنتا يزبل زلو اذا صمدو تبحال زل حسابسي ني إثيوبيا سغات كتكون اي تخلنيا كوينو جن እዞም ብሽምጽምዶ ኣብዚ ሰዓት እዚ ዝተኣኻኸቡ ዘለዉ ሓይልታት ብዘይ ወግዓው መገዲ ለኣላውነት ናይ ኢትዮጵያ ይደፍሩለው ናይ ኢትዮጵያ ዳኣላውነቱን ተደፊሩለው በዘም ጽምዶ ኢሎም ዝእከቡ ዘለዉ ሓይልታት ይዝብል ዘሎ ናይዛ ጽምዶ እዚኣ ዋና ኣመንዩ ኣቦ ኣመንዩ ካብ ምን ተበጊሳ ንምንታይ ዕላማ ተበጊሳ እውን ኣጸቢቕና ስለንፈልጦ ብዛዕባ ዛ ጽምዶ እዚኣ ብዙሕ ዘጨንቕ ነገር የብልናን ኢሉ ኮይኑ ግን እቲ ዝገብርዎ ዘለዉ ተግባራት ለኣላውነት ናይ ኢትዮጵያ ዝጥሕስ ክሳብ ዝኾነ وعيل حديرو إذا صمدو زي قبو ملسخوها بمخانون أبتي ناتو فيديو أسفيرو والله مالتي بقوانقوا محارنيا سلازخواني قرب كم سمرايز قبرو لكم زلو خمر بغتا ات فيديو سازاربو نسو جنرال قمتشو عبزل لكم كاسمعكم ينا باخون كبلي سوالو صمدو متبال حساب كجمروا يتقدمت حسابنات የተቀደመች ሐሳብ ናት ማለት ጅምሯም መነሻውም መድረሻውም ይታወቃል እሱ ብቻ ሳይሆን አባቷ ማን ነው አያቷ ማን ነው በደንብ የሚታወቅ ሐሳብ ነው እንደ ሐሳብ ሉዓላዊነት ደግሞ ጸረ ሉዓላዊነት ሐሳብ ናት ኢፍትሃዊ ሐሳብ ናት አንፌር የሆነች ሐሳብ ናት የምትመክን ሐሳብ ናት ተግባራዊ የምትሆንም ሐሳብ አይደለችም እና በአጠቃላይ ቅዠት ነው ቅዠቱ ግን የኢሉዓላዊነትን ወይም ደግሞ ጸረ ሉዓላዊነትን ታሳቢ ያደረገ ኢፍትሃዊ የሆነ እንደው የቅዠት አይነት ሐሳብ አርገን ልንወስደው እንችላለን ከምንም በላይ ደግሞ የተቀደመች ሐሳብ ናት ማለት ጥንስሷም ጅምሯም የሚታወቅ ሐሳብ ስለሆነ ያን ያህል ግምት የሚሰጣትና ኢትዮጵያን የምትመጥን ለኢትዮጵያ ሰላምና ደህንነት አስጊ እንዲሆን የምትወሰድ አይደለችም ክፋቷን ግን እንደ ክፋት ቅድም እንዳልኩት የጸረ ሉዓላዊነት ሐሳብ ሆኖ በደም መታወቅ አለባት እና የነዚህ ስብስቦች እንደ ስብስብ አንድ ላይም የማይሄዱ የተለያየ ማንነት ያላቸው ለምሳሌ እንደ ምሳሌ ቢጠቅሰው የሆነ ያረጀ በሬና ቀበሮን አንድ ላይ ጠምደህ ማረስ አትችልም
እና ሌሎችም አይነት ማንነት ያላቸው ናቸውና በዚህ ቡድን ውስጥ የሚሰበሰብ የተለያየ ማንነት ያለው አካል አንድ ላይ ማራስ አይችልም it is impossible ዝም ብሎ ምናባዊ ነው እንጂ ምቻል አይደለም ካልእ ዘቕርበልኩም እስከ ኮብራ ተኸታተልቲ ኣብዚ ሰሙን እዚ ሲ ኣብ ማሕበራዊ ሚድያ ሓንቲ ትዘውር ጽሕፍትላ መብዛሕትኦም ነዛ ጽሕፍቲ እዚኣ ዘዝውርዋ ዘለዉ እዚኦም ይሕዋትና ምስ ብርጌድና ሓመዱ ተባኢሶም እንዲኦም ኮርዮም እንዲኦም ተሃላሊኾም እንዲኦም ዘለዉ ኣነ ክርዳእኒ ዘይክእል ማለት እዩ ንምንታይ ዕላማ እዮም ኣብ ከምኡ ነገራት ወዲቖም ዓመትን 2 ወርሕን ገለ ዝኾን ከባቢ ኣነ ይርኢ ኣለኹ ዋላ ሓንቲ ኣንጻር ህግደፍ ንህግደፍ ዝምልከት ቃልሲ ወይ ብዛዕባ ናይ ባዕሎም ፕሮግራም ናይ ባዕሎም ቃልሲ ሓንቲ ነገር ሰሚዐ ኣይፈልጥን 24 ሰዓት በየነ እንታይ ጸሓፈ ግንባር እንታይ ጸሓፈት ክብሉ ዝውዕሉ ሕዋት ኣለዉ ሕጂ ኣብዚ ሰሙን እዚ ነዚያ ካብቲ ቻርተር ናይ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓመዱ ዝተጻሕፈት ሓንቲ ጽሕፍቲ ተውፅኦም ሲ ብዛዕባ ናጽነት ኤርትራ እዚኦም በዓል በየነ ዝብልዎ ዘለዉ ካልእ ኣብቲ ቻርተሮም ካልእ እሶቶም ብቓል ዝሰብኩሉ ካልእ እንዳተባሃለ ብዙሕ ይዝረብ ሰሚዐ ሕጂ ኣብዛ ጽሕፍቲ ሲ ብንጹር ተቐሚጡ ዘሎ ነዚኣስ እንታይ እዮም ከውፁላ ደልዮም ኣነ እንድዒ ግን እንታይ እያ ትብል ዘላ መስለኩም ንኹለና መንታን ክንዘራረበላ ህዝቢ ኤርትራ ካብ ነዊሕ እዋናት ሒዙ ንመሰሉን ንርሱን ክቃለስ ድሕሪ ምጽናሕ ድሕሪ መሪርን ደማውን ኩናት ብዙሕ መስዋዕትን ኣብ 24 ግንቦት 1991 ንርእሲ ከተማ ኤርትራ ኣስመራ ብምቁጽጻር ካብ መግዛእቲ ሓራ ገበራ ነቲ ብሓይሊ ብረት ዝተረጋገጸ ናጽነት ሕጋውነት ንምልባስ ድማ ኣብ 24 ወርሒ 5 1993 ረፈረንደም ብምግባር ኤርትራ ብይን ላዕላዊትን ሃገር ኮይና ኣብ ሕብራት ሃገራት ተመዝጊባ ይዝብል ብድሕሪኡ ሰፊሕ ጽሑፍ ኣሎ ብዛዕባቲ ኣብ 1991 ክሳብ 93 ዝነበረ ኩነታት ድሕሪ 1993 ነታ ዝመጸት ናጽነት ተባሂላ ዝመጸት ብኸመይ መገዲ ስርዓት ህግደፍ ዘይናጽነት ከም ዝገበራን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝወረደ መከራታትን ግፍዕን ብሙሉ ኣብኡ ተዘርዚሩ ኣሎ ማለት ብሙሉ ዘይኮነስ ብኸፊል ተዘርዚሩ ኣሎ ብሙሉ ናይ ህዝቢ ኤርትራ ሽግርን ተዘርዚርካዮ መጽሕፍቱ ናይ ኣኽለካኒ ኣብ ታሕቲ ቃ እንታይ ትብላላ ተሕቲላ ህዝቢ ኤርትራ ድሕሪ መሪር ነዊሕን ዕጥቃዊ ቃልሲ ኣብ 1991 እኳ ናጽነት እንተተጓናጸፈ እቲ ብሓይሊ ብረት ካብ በረኻ ንዓዲ ዝኣተው ሓይሊ ዕላማ ናይቲ ቃልሲ ብምጥምዛዝ መብጻዕ ህዝብን ተጋደልትን ብምጥላም ብዘይ ሕጋዊ መንገዲ ብሓይሊ ስልጣን ብምጭባጥ ህዝቢ ኤርትራ ኣብ ታሪኹ ኣጋጢሙ ዘይፈልጥ ስቃይን መከራን ሞቱን ማእሰርትን ስደትን ዘርዚርካ ዘይውዳእ ሽግራትን የውርደሉ ኣሎ ትብል ቀጺሉ ተጽሑፍ ይቕጽል እዩ ባይዘወይ ሰፊሕ ብትሕቲኡን ብዙሕ መብርሂታት ኣለዎ ብዛዕባ እዚ ሕጂ ቃል በቃል ስቆይልካ 24 ሰዓት ካልእ ነገራት ከተፍርየሉ ትኽእል ኣብ ቃልሲ ብፍላይ ብዙሕ ነገራት ክትገብረሉ ትኽእል ነገራት ናይ በዓል በየነ ጽሑፍ እንታይ እያ ትብል ቃል በቃል እንዳበልካ ሙሉ መዓልቲ ኣብዚ ጥኒን ክትብል መዓልሲ እንታይ እዩ ትርጉሙ ኣነ ኣይተረዳእንን ሕጂ ኣብዚ ኣጽሒፎማ ዘለዉ ዚ ኣብ 91 ዋላ ክሳብ 97 እኮ ናጽነት ዝመስሉ ነገራት እኮ ነይሮም እዮም ፍሪ ፕረስ እንተዘይነበረ ዋላ ሙሉእ ብሙሉእ ናይ ብሕቲ ጋዜጣታት እኮ ነይረን እየን قوام تنديفو تباهيلو كو ابت قوام كو بزحات وكلتي ناي حزب دا يكون امبر ولا بتسرعات استمززو يكونوا ግን ኤርትራውያን ምሁራትን ገለን ይሳተፉ ነይሮም እቲ قوام ተወዲኡ ናብ ምጽዳቅ ኣብ 1997 ንኽበጽሑን ህዝቢ ኤርትራ ይጽበ ነይሩ ኣብዚ እዋን እዚ እታ ናጽነት ኢሉ ተቃሊስ ህዝቢ ኤርትራ መቸም ንላዕላውነት ጥራሕ ኢሉ ይኮነን ላዕላዊት ሃገር ተዋሂቦስ ብድሕሪ ናጽነት ተዘይብሉ ትርጉም ዘለዎ ነገር ኣይኮነን ስለዚ እታ ተረኺባ ዝተባሃለት ናጽነት بقولتوف دحر 93 ون اي دونغيتن اب 94 ከባቢ ሃገራዊ አገልግሎት ዝበሃል ዕብዳን ብምጅማር ብድሕሪውን ምዝተፈላለየ ጎረባብቲ ሃገራት ኣብ 1995 ጀሚሩ ብምባኣስ ኩናት ብምግባር ኣብ 1998 ቃ ናብ ህልም ዝበለ ኩናት ኣትዩ ኣብ 2001 ቃ ብወግዒ ብሙሉ ባይቶን ገለን ብምፍራስ ብሕታውያን ጋዜጣታት ብምእሳር ህዝቢ ኤርትራውን ሙሉ ብሙሉ ናው ትድርና ብምታው ዩኒቨርሲቲ ብምዕጻው እቲ ናጽነት ዝበሃል ሙሉ ብሙሉ ደው ከም ዝብል ገይርዎ ተስርዓት ኣብዚ ኣዚ እንታይ ካብ ወጻስ እንታይ ትብል ዘላ ኣነ መቸም ከምቲ ዝበልኩኹም እዩ ሰባት ህሊ ክላማ ይውሕጥ እዩ እዞም ከም ዝገብሩ ዘለዉ ሰባት ግን እንታይ እዩ ትዕላማኦም ህዝቢ መዚኑ ይዛረብ ስለ ዘለሎም ብዙሕ ዘዛራርብ ነገር የብላን ግን ተንቃለት መሓሸና ናትና ፕሮግራም ናትና ቻርተር እንድሕር ዳ በዓል በየነ ዋላ ጌጋ ጽሑፍ ጽሒፎም ኢልና ምንእመን ወይ ከዓ ዘይኣምኑሉ ነገር ይገብሩለው ኢልና ተቢልናሲ ናትና ሓሳብ ጌርናስ ዘይንቃለስ ነቶም ምስ በዓል በየነ ኣለዉ ዝበሃሉ መንእሰያት መንጢልና ካብ በዓል በየነሲ ናትና ሓሳብ ጌርና ዘይነቃለስ ስለምንታይ ናብ ህልኽን ኣብ ዘይተደልየ ኩል ንብል ንውዕል ዘለና ብጣዕሚ ዝገርም እዩ
ቀፂለ ዘቕርበልኩም ድማ خبرات ተኻታተልቲ ከም ዝፍለጥ ጽባሕ 24 ጉንበት እዩ መዓልቲ ናጽነት ኢሎም ብዙሓት ሰባት ኣብ ውሽጥን ወጻእን ኤርትራ ላዕልን ታሕትን ይብሉ ቀይሕ ክዳውንቲ ተኸዲኖም ባንዴራታት ሒዞም ዋላ እውን ገለ ሰባት ስምዒታቶም ሓቢኦም ንገለ ዓመታት ከም ደለይቲ ፍትሒ ወይ ኣብ ኤርትራ ስፍትሒ የለን ናጽነት የለን ኢሎም ዝኸዱ ዝነበሩ ሰባት ቀይሕ ባንዴራ ሒዞም ሆ ክብሉ እውን ሰምዕን ሪኢና ኣለና ብዝኾነ ኮይኑ ናጽነት ረኺበ ናጽነት ኣለኒ ዝብል ሰብ ናጽነት ክኽብር ይኽእል እዩ ጸገም ዘለዎ ነገር ኣይኮነን ኣብታ ኤርትራ ዘላ ሪያሊቲ ግን ተው ዘሎ ህዝቢ ዝፈልጣ ኣብኡ ዘለዎ ኣዴታት ዝገብርኦ ዘለዋ ተግባራት ካብ ደገ እንዳኸዳ ኣብ ውሽጢ ኤርትራ ነተው ዘሎ ህዝቢ ስቃይ ዘና ሓወሓ ዘለዋ ኣዴታት ግን ዓገብ ክበሃላ እዩ ዝግበን ብጣዕሚ ዝሕፍር ንኢሳያስ ኣፈወርቂ ካብ መራሒ ንላዕሊ ኣምላኽ ኢሎም ከም ልኻውን ጀሚረን ኣለዋ ኣብዛ ትቕፅል ዘላ ቪድዮ ራእይዋ ኢኹም ተሰበይቲ በቃ ከም እዚ እንታይ ይመስለኩም እዚ በቃ ዕንወት እዩ ናይ ሓደ ውልቀ መላኺ ናይ ሓደ ቀታሊ ናይ ደቅኻ ንጎ ደቅኻ ዘዝወለድካ ናብ ኩናት ንእተው ዘጥፍእ ውልቀ መላኺ ሕማም ሒዝካ ኣብ ጎደና ናቱ ስእሊ ሒዝካ እንዳኸድካ እሞ ድማ ኣምላኽና ኢልካ ክትዛረብ ከለካ ብጣዕሚ ዘሕፍር እዩ ኣብዛ ትቕፅል ዘላ ቪድዮ ራእይዋ ኣምላኽና ኢሳያስ ኣፈወርቂ እያ ትብል ታ ጋዜጠኛ أملاخنا أمحضرنا زخونة ودا فوركي حسكيو دلخموني ناي وحكي العو حسك ختنك أساغسي نفاس كالون عنوات كتما اسمرا مچم كلنا نريو نعزبون زلنا نديو حنت معلتي بوزيتيف زيتهم صو قالت بوزيتيف يلن ولا حنت خنمصاي نخلينا نحنا خا زقد سنه تسرع زغبرهم زلو غدلتاتن بر صبق اندحرالو نت صبق ነገር ولا حنت خنزاربلو ينخلينا كسابت هاجر ناب حقن حقاونتن تمص مالتي بزغونه أبسمرا بجزء طاليان تسرحو تحت قرصي إنفراستراكشر أزوم نبوزح عمتات دارجان ميتي وكاو زخون عمتات كجلجلو تصنيهم أبزي سرعة زي مسبوع حقن كلهم دويلهم ولا تم مجزات زبهالو ناي هاي لسلاسة ناي درجون زي بعد ما يجح زبهالو بس مرة زلوا كلهم فابريكاتات قلل على 300 فابريكاتات تركيب وقدف فابريكاتات مقدفو ما ينيراب ما يجح تورد ما ينتا ما يجح ما يكحكح غيروا حجي أزوم حدا زي مايكروفون حيزوم مفتسمرا زخلوا له كم زي بروباغندا قال خسر حيلهم بزي كي تردهم قلنا تحكي أمزوصو مغنية تحقق تشوفونا يتخلنيها زي كوميدياني مثلا زي ودي زبلو زي اللي خاسمعوه نفتا ما يجحجح غيرو زي كاريو من ديليو ناس مرا خاريو من ديليس ما تيبتا ما يجحجح بقات أبغى غيرو ختحبأ سلازي تخل قلنا حق خزارب كعقم سلازي حاطره أبتا ما يجحجح مسبز حزب اللي خاسمعوه نتا ما يجحجح سي بقالش يمكن تصوع عدل يقل كحلا بك أول حنت زنقصت نقيسة تعالي أنت سرحتي خما إلى لا زي خاسمعوه يخون ذا فيديو زي هجيب زي ما يجحجح قال خافتن تذكراني ويكذكركم زدلس أبزي أخوفي له أذكركم بدحري جزامان دات إليان علو أبزي أتاي ذكران نمثيلكم مونوبولي خلو جزانا أتانا مجرش آخر نزاورا زنبرنا ما جحجح بعن سألنا ما جحجح أبزي سنتاي نيرو مثيلكم دعان أتي كله دينيرو قنا حنتتا تذكرني ببشكلتا جرامس جلاتو دشوتو آيس كريم ببشكلتا 15 سنتيمتر وقع وي أبخا وي عديخا وي عبحاوكا دفلت انتولو أصو حيزكا يزاور مصئمو كافتو مابزي ببشكلتا جرام آيس كريم شوتو نبورو كابزي نابزي أمتا ساريام ها قحط أبيلهم كاب بشكلتا آيس كريم مشيت كم زنبرة جلاتو نبلع كم زنبرنا بناقشتنا نعون مذكاري ليه نمايج حاجة حيزوكم متسمع قصيلة زغرب لكم كبرات سمعتي حنتي بفيديو قدي حلم مع انت فيسبوك شير زغبركوا حنت حساب الله حساب زي كونسي حنت رؤيتيا اب تግራይ بزسوم ابزي قربا اوارح زي حنتي ጉዳይ አለ ሎተሪ ዝበሃል ነገር አሎ መካይን ገዛ ሰፈላሊ ንብረት ሰባት ብ2500 ብ3000 ብር ኣብ 3000 ሰባት ኣብ 4000 ሰባት ዕጫ የውድቁ ዞም መብዛሕትኦም ድማ ዞም ኢንፍሉዌንሰር ዝበሃሉ ቲክቶከራት ዩቲዩበራት ገለ ሕጂ እዚ ነገር እዚ ተሳዕቤኑ ኣነ ንዓይ ተሳዕቤን ጥራይ ተራእኒ ቶም ሰባት ዝኸስቡ ዘለው ብፍላይ ቶም ነቲ ዕጫ ዘውድቁ ዘለው ሰባት ዝኸስቡ ዘለው መክሰብ ገለ
بتعمل صبغ يسرح يوم زلوا ولا حنت شجر زلوا نجار يكون جن نتهزب خم هزبي أكم زعينة ناي لوتوري ناي ولفي مودما بزي بتكالاو مجد زي كونه مجد خجبرو خلاصي انت يخويني يسمعكم رأيتكم كتبوا ليلة زقربكوا حسب الله أبزا فيديو ناتي سمعكم رأيتكم كتبوا نجرا مجد دي تخاتلتي كقرب لكم سلام حوات كما يتخونوا تخاتلتي أب محبراو ميديا تخاتلوني بفلاي أب يوتيوبن أب فيسبوك مالتي شمية مانه يبهال أب يوتيوب دما يمانه إنفو ميديا تبل يوتيوب channel زيانات يوتيوب channel يا نقول لكم حدث زغنكم زي تفولتوني نزا channel زيها سبسكرايب قبروا تيوم زقبركم معها كل جزية خمت كل جزية لايك كومنت شير مقبار أي تحموا يزبلكم لو ما عنتسي حنتي حسب على خزارة بعض اللي أبز حلف وانا محبراو ميديا بتدقاقا مزري أنا قرسي إذا قد دايزي سنتايو مرداء سلزابيني نبوز حد سبات ونكونفيزي قبرهم سلزلوي حجي بزعبا بتقراي تزاقات أمتها تقات أمزرلا مالتي زيادة ما بزعبا ناي ازي لوتر زبهال نقر أبز حجوان لوتر يودق له بتقراي بفلاي دما بستوصون سبات بمكينة جزا قالوا نبرتن بجنزب ملكعون زي ودق عجاتات مالتي حجي نتهم زسرحو زلو سبات حق زربا يسرحو سلازلو كتحسو دوم وي قدوفو كتب لهم قال قبا يكون يسرحو سلازلو مالتي كوينو جن مجمرتا نمنتا يا خاطر يزلكا ناي هزبي خاطر يزلكا إذا قد دايزي نت هزبس انتاي سعبين على إذا زقبر زلو نت هزبسي انتاي سعبين على ويلك يا خاخ حسب زلو بعابن بر بولك سبات بوعدا سبات انت حاسبك اوف كورس تم سبات جنزب يدليهم يسرحيهم نفعاتهم اكچوال خاتهم سبات ناي محبراو ميديا فطراتات يزن بعلو جنزب كتولو زخولو مقدي كوينه جنت هزب خمت زبلكم ازي لوتر زبال نجر حدا ازي وقعاوي قماري كنفولط زلنا مالتي اما بزعتي هاجرات كم عينت ناي عچا ناي لوتوري غداي تكالاتهم زحزو توم تكالات دما حقاو تكالات كوينوم بزح جبرن قالنت منغستات زخفلو سباتهم زحزو سلازي تهزبي ابون تدلي صات ناي بعلو غداي ناي بعلو وساني ازي بتግራይ ዝግበር ዘሎ ግን بحقاو بزخونه مقدي بتكالاو مقدي زكايد زي كونه سويل كابيد كازهابك زكايد نتهزبي عبي ولفي ختحز خل كالاي دما اب قطبا ناي تهزبون كبيد هاسيا خور زخل نغري سالساي نزعبي نغنعي بفلاي ناي تجزاز بحال نغر بلوتوري زبصح جزا ابت حقاونتو ابتي ناي مسغغار حقاونتو كسب كندي ناي حق خون زبل انا يطراطري منالبات ابزي افلوطو زلكم وي بصحيكم بتخكل تركبكم وناي بحق سبات انتلهم نغورنا كوينو ግን انا اب حقاونتو بزح طرطر علني منايت صباح نغو كبيد زخونه باسي كالو زغربو لكم دما كبرى تخاتلتي اب دبوباو كفال ناي تግራይን اب سميناو كفال ناي امحارا بفلاي بزي وولو زبال زي قوبو خبابي ناي رايا زلو زداوب امونغو فانون امونغو حلتات مكلخال ኢትዮጵያን كبير زخونه ኩናት ተወልዕሎ እቲ ኩናት መብዛሕትኡ ሕጂ ዝካየድ ዘሎ ኩናት ድማ ኣብ ዳርጋ ኣብ ጫፋት ናይ ትግራይ ስለ ዝኾነ ኣሞንጎ TDF-ን ናይ ኢትዮጵያ ሓይልታት ምክልኻልን እውን ወጥሪ ተፈፂሩ ከም ዘሎ ሎማዓንቲ ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ ክግለጹ ውዒሉሎ ክሳብ ሕጂ TDF-ን ናይ ኢትዮጵያ ምክልኻልን ኣይተተኾሱን ፋኖን ምስ TDF ምስ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ግን ከቢድ ዝኾነ ኩናት የካይድሎ እቲ ሽግር ኮይኑ ዘሎ ናይ ፋኖ ሓይልታት መብዛሕትኡ ግዜ ክድፍኡ ከለው ወይ ዝተሃረሙ ገለ ኮኑ ከለው ናብ ትግራይ ይኣትውሎ ስለዚ መንግስቲ ኢትዮጵያ እውን ተቀርቦ ዝቀነ በኢትዮጵያ በትግራይ አቢሉ ዝመጽ ናይ ሻዕቢያ ናይ ህወሓትን አጽዋራት አሎ ገለ ዝብሎ ዝቀነ ዳርጋ ሙሉ ዝኾነ መረጋገጽ እንዳረኸበ ዝኸደሉ ዘሎ ግዜ ይበጽሕ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ እውን በዛዕባዚ حساب أوريدو مالت أبز متصل زلوا معلتات نبومولو ما بأديس أبا زلوا إمباسيتات نايستفعل عليها جرات كم زحبرن إذا قد دايز لما حدا جنيا صعبين كله خمس خيلني وحبيرو زلوا معناته تم عتقات نايفانو كاوشت مرة تكراي تبقي شو من زهر من زلوا زبل كستاتون لما عنتي منستر بكل خالي إثيوبيا أغريب الله كتير زغرب لكم كبرات خاتلتي أبز حلفون أبز قرب حبريت هيبكم نيرة أبز ساعات زي أبها جرات عبيت قلات في لايك أبع الكونغو أوغندا زي إيبولا زبال فيروس حجي بزل على ملك يلعب على
ኣብ ኮንጎ ትበሃል ሃገር ልዕሊ 113 ሰባት ተለኺፎም ኣለዉ ብዙሓት እውን ሞይቶም ኣለዉ እዚ ቫይረስ እዚ ብኻልኣይ ደረጃ ከይድዋ ዘሎ ሃገር ድማ ኡጋንዳ እያ ኡጋንዳ ኣብ ዝሓለፈ ሳምንታት 2 ሰባት ጥራይ ሕሙማት ነይሮም ሕጂ ግን እቲ ቁፅሪ እንዳወሰኸ ይኸይድ ኣሎ ክሳብ 6 ሰባት በፂሖም ኣለዉ ስለዚ መንግስቲ ኡጋንዳ እውን ህፁፅ ዝኾነ ፃውዒት ኣቕሪቡ ኣሎ እዚ ናይ ውድብ ጥዕና ዓለም እውን ኣብ ኡጋንዳ ዘሎ ኩነታት ኣብ ትሕቲ ቁፅጥር ዘሎ መሲልዎ ስቕ ኢሉ ቀኒ ነይሩ ሕጂ ግን ኣውፂሎ መጠንቀቕታ ስለዚ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ሎማዓንቲ እውን መግለፂ ሂብሎ ኡጋንዳ ዘሎ ኩነታት እውን ብህፁፅ ክረአን ማሕበረሰብ ዓለም ግቡእ ግብረ መልሲ ክህበሉን ዘለዎ እዩ ምክንያቱ ኣብ በዓል ኡጋንዳ እቲ ኢንፍራስትራክቸር የለን ነቲ ከምኡ ዓይነት ብከላ ንክትቋፃፀሮ እውን ከቢድ ስለ ዝኾነ እዚ ቫይረስ እዚ ብሓንሳብ ክላባዓሉ ዝኽእል ኣገባብ ዝሰፍሐ እዩ ካልእ እውን ኣብ ሩዋንዳ እውን ከምኡ ዓይነት ናይዚ ቫይረስ እዚ ምልክታት ከም ተረኽበ እውን ይገልፁ ኣለዉ ስለዚ እዚ ኣውትብሬክ ወይ ከዓ እዚ ምልባዕ ናይ እዚ ሕማም እዚ ሓደገኛ ክኸውን ስለ ዝኽእል ብፍላይ ኣብ ኡጋንዳን ኣብ ሩዋንዳን ዘለኹም ኤርትራውያን ኣዝኹም ጥንቃቐታት ክትገብሩ ኣለኩም ንስኻትኩም ኢኹም እንቲኦም ቀንዲ ኸማን ተጠቃዕቲ ክትኮኑ ትኽእሉ ሓደ ናይቲ ከባቢ ዌዘር ናይቲ ከባቢ ኩሉ ዓይነት ነገራት ክትፈልጦ ይትኽእሉን ኢኹም ካልእ እውን እቲ መሳለጥያ ብዙሕ ዘይክህልወኩም ይኽእል ስለዚ ጥንቃቐታት ክትገብሩ መገደይ ክሕብረኩም ስለ ዝደለኹ እየ ኣብ መወዳእታ ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ኣብ መንጎ ሱዳንን ኢትዮጵያን ዘሎ ወጥሪ ሕጂ እውን ብዝለዓለ መልክዕ ቀፂሉ ኣሎ ሎማዓንቲ ናይ ሱዳን ሓይልታት ምክልኻል ሓንቲ ድሮን ኣብ መሬት ሱዳን ኣብ ጫፍ መሬት ሱዳን ኣውዲቖም ኣለዉ እታ ዘውደቕዋ ድሮን ካብ ኢትዮጵያ ተበጊሳ ከም ዝመፀትን እታ ድሮን ድማ ሓንቲ ካብተን ክቡራት ዝበሃላ ድሮናት ምዃነን ሚኒስትር ምክልኻል ናይ ሱዳን ሓቢሩ ኣሎ እዚ ካብ ኢትዮጵያ እንዳተበገሳ ኣብ ውሽጢ መሬት ሱዳን መጥቃዕቲ ይገብራ ኣለዋ ዝበሃላ ናይ RSF ወይ ከዓ ናይ ዩናይትድ አረብ ኤሚሬት ድሮናት ብዝምልከት መንግስቲ ሱዳን ኣብ ዝሓለፈ እዋን ዝተደጋጋሚ ክስታት ከቕርብ ቀኒ እዩ ግብረ መልሲ እውን ሂብ እዩ ኣብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ብትጫፋት ዘሎ ማለት እዩ ከይዱ እውን መጥቃዕታት ገብር ቀኒ እዩ ሕጂ ግን እዚ ናይ ሱዳን ብፍላይ ናይ አልብርሃን ዝበሃል ሰራዊት ነቲ ከባቢታት ዶባት ናይ ኢትዮጵያ ሱዳንን ዳርጋ ኣብ ዝሓለፈ 2 ሳምንታት ሙሉእ ብሙሉእ እንዳተቋፃፀሩ ይኸይድ ስለ ዘሎ እዚ ጉዳይ እዚ ናብ ካልእ ኢስካሌሽን ወይ ከዓ ዝለዓለ ኩናት ከጋጥም ከም ዝኽእል ብዙሓት ተንተንቲ ፖለቲካ ናይቲ ከባቢ ይገልጹ ኣለዉ ዝኸበርኩም ሰማዕቲ ንሎሚ ናይ ምሸት ኣዳልየልኩም ዝነበርኩ መደባት ነዚ ዝመስል ኣብ ዝቐፅል መደብና ክሳብ ንራኸብ ድሓና ምሲዩ